الحمد لله رب العالمين، الصلاة والسلام على خير خلقه محمد وعلى آله وصحبه أجمعين۔ منی دھرنہ ءِ شریک غیرت مندیں براتاں، واجہاں، الحمدللہ، 31 روچ مئے دھرنہ ءَ مکمل بیت۔ مئے 31 روچ ءَ استقامت ءِ گوما، حوصلہ ءِ گوما، جذبہ ءُ جرات ءِ گوما ادا نندگ ءَ، ما وتی نوجواناں، عواماں، وتی براتاں، کماشاں، سجیناں خراج تحسین پیش کنیں۔ او وتی ہما نوجوان کہ مئے پوریں دھرنہ ءِ انتظامیہ، کہ پوریں دھرنہ ءِ سیکورٹی ءِ انتظاماتانی شپ و روچ ءَ خدمت کنگایاں، آ وتی نوجوانانی بھی ما شکریہ ادا کنیں، خراج تحسین پیش کنیں کہ اللہ ءِ رضا ءِ خاطرا آ شپ و روچ مئے خدمت ءَ کنگایاں۔ اولی روچ ءَ چہ کہ ما دھرنا شروع کتا کہ حسین واڈیلا صاحب آنا نام داتگی واٹس ایپ ءِ سرمچار، نشتگاں لوگا، مارا مشورہ دے، مولانا صاحب پادے اے ڈولا بکن، تو کمبل توکا وپس۔ نشتہ کوئٹہ ءَ، نشتہ آرام زندگی ءَ، مہلوک سڑک ءِ سرا ایں، تجویز مارا داں اور بدنیت ءَ کہ مولانا مذاکرات ءَ ایں، مولانا بھا بیگ ءَ ایں، مولانا شمئے ڈولا بھا بیتیں، دھرنا 21 روچا نہ شت، 31 روچا نہ شتگا۔ اگاں ما بھا بیتینے، بترستینے، بچکتینے، دباؤ توکا بیتکینے، ما دھرنا مسلسل گوشگا۔ گوادر ءِ ضلع گوادر ءِ و بلوچستان ءِ کماشا چہ کماشتریں مردمے بیار کہ 31 روچا دھرنا شتگ۔ ملا موسی موڑا ما گون بیتگیں کہ دھرنا ختم نہ بی، مئے جنازہ پاد کئے۔ مسیتا نماز کتا، دھرنا ہوتا نہیں۔ کجے ما انی نوشتی جنازہ لوگ را۔ اسی مذاکرات کام کئی گوما، اے سی تحصیلدار گوما کامیاب بیتگا۔ ہمے پدا مئے سرا الزام جنا کہ پاک با چکا۔ بلے ما وتی پالیسی ءَ وت بنائینے، ما واٹس ایپ ءِ میسجانی سرا وتی پالیسی ءَ نہ بنائینے۔ یا واٹس ایپ ءِ سرمچار مارا مشورہ مدیاں۔ اور اے کہ مئے تحریک ایں، ما پیسرا گو 74 سال مسائل آں۔ او بلوچستان ہمے کدا ما نی بلائیں مسئلہ چست نہ کتگا۔ اے کہ مئے انی چارٹر آف ڈیمانڈ ایں، اے بلائیں مسئلہ نیا۔ اے باز کسانے کسانے مسئلہ۔ دگہ بلائیں مسئلہ بلوچستان ءِ۔ اے لاپتہ افراد مسئلہ کسانے مسئلہ ایں؟ ماتانی چم ارسیاں، اے کسانے مسئلہ ایں؟ اے مسئلہ وا، اے وہ موجود ایں۔ اے وہ مسئلہ موجود ایں۔ ہمے ڈیمانڈ کہ ما پیش کتگ، اشاں چہ مستریں انسانیت ءِ تباہ کنے کہ روزانہ مئے گوار ادا تڑپگ ءَ آں، بلوچستان ءِ سرزمین ءَ، آ لاپتہ مسئلہ ایں افرادانی۔ آ موجود ایں۔ آئی واسطہ مارا چکدا جہد کنگی ایں، چکدا قربانی دئیگی ایں، چکدا پدا مارا اے دھرنا و احتجاج کنگی ایں، آ بے حساب آں۔ مارا بل چی چی انگا کنگی ایں، اے تحریک دیما برگی ایں۔ وزیر شیر بوگا، غریب غریب بوگا۔ بلے اے کہ مئے احتجاج ایں، حق دو بلوچستان کو انشاءاللہ 3 ماہ بعد کہ کوئٹہ ءَ سر بی، پدا آئی ءَ چہ بعد اسلام آباد ءَ سر بی، گڑا دنیا گندی کہ ہما کہ بلا بلا ایں۔ اے کہ دھرنے ءَ بعد کہ 3 ماہ کہ مئے کوئٹہ ءَ روگ ءَ با، ہر روچ ما کوشش کنیں کہ ہما مات کہ مئے گریوگ ءَ آں، آیانی لخت جگر گاراں، چوشیں روچے مہ بی کہ ما وتی مات ءَ را بے ہیال بکنیں، وتی لاپتہ افراداناں بازیاب بیگ کنگ ءِ واسطہ وتی جدوجہد ءَ مکنیں۔ مارا اشی واسطہ سک قربانی دئیگ کپی۔ ما مرچی ما شتگیں کمیٹی بچار لہتیں اشی بلکیں غلط بیانی یکے کاں، ما وا آ ڈولیں لیڈر، آ لیڈر شوق پہ ما، ما گناہگاریں لیڈر ایں، ما گناہگار ایں، ما پرشتہ نہ ایں، پرشتہ نہ ایں، گناہگاریں مردم ایں۔ بلے ما دل توکا دل یالا ہدا دا، ہما مئے دلا ایں، ہما مئے دپا ایں، ہما مئے شپ ایں، ہما مئے روچ ایں۔ و انشاءاللہ اے ڈول نہ ایں کہ ما ادا اسپیکر سرا مخالفت بکنیں و بند کمرے تہا جی جی بکنیں، خداوند تارا مئے سرا لعنت دیم بدا۔ ما شمارا انی ما بیتگیں ڈیمانڈ پیش کتگاں۔ یک لہتیں وجہ ءَ ادا ما نی گپ نہ جتا، لہتیں وجہ ءَ مشکل بیتگاں۔ ما گپ جتا او مئے پوریں ڈیمانڈ گراؤنڈ ءِ تہا منگ و تسلیم کنگ بیتگاں۔ نان ٹیچنگ اسٹاف ءِ آرڈر باندا مارا ادا اسٹیج ءِ سرا سر باں۔ نان ٹیچنگ اسٹاف ءِ کہ آرڈر آں، باندا ادا انشاءاللہ اسٹیج ءِ سرا مارا دینت۔ اے شمئے کامیابی ایں۔ سئیں شراب خانانی بارے ءَ آرڈرے اتکگا کہ اگلی آرڈر تک بند باں۔ اے سئینانی باقاعدہ لائسن ءِ منسوخی آرڈر باندا مارا دست دئیگ باں۔ منت واروں شمئے لائکانی، شیئر۔ دگہ انشاءاللہ باز آں، ما ضلع گوادر کو آفت زدہ قرار دو۔ مئے مطالبہ مزین گپاں۔ اور باز ما مردماں گوں، سنگتاں گوں بازینے مشورہ بھی کو۔ اشی سرا انشاءاللہ بلکہ ضلع گوادر آفت زدہ قرار دئیگا بھی شاید ایک قدم مارا فائدہ مبی۔ باندا انشاءاللہ 70,000 ماہیگیرانی واسطہ باقاعدہ پیکیج اعلان ہمدا بی۔ او اے سجیں ایگریمنٹ سرا ٹرالر، بارڈر و مقدمہ سجینا باندا 5 بجا، باندا 5 بجا وزیر اعلیٰ گوں وتی کابینہ گوں ٹیم ءَ مئے دھرنے ءِ سرا کئے، پورے میڈیا دیما ایگریمنٹ سرا سائن بی، سجیں پبلک دیما کایاں، باندا 5 بجا انشاءاللہ سجیں قوم بیتاں۔ باندا 5 بجا وزیر اعلیٰ وتی کابینہ ہمدا کئے، ما مطالبہ کناں ہمے قدر مردم مئے دھرنا کہ جہد کتا، محنت کتا، کوشش کتا، ہر حوالہ مئے ہمراہ بیتگاں۔ آ باندا 5 بجا وتارا ادا سر بکناں، سجی میڈیا بھی وتارا سر بکن، قوم بھی وتارا سر بکن، اور سجی انشاءاللہ آ بھی شمئے دیما اعلان کن، پدا ما بھی آئی دیما گپ جنیں۔ 5 بجا باندا سجیں وتی حاضریا یقینی بنائینے۔ قبول ہے؟ اچھا، ما اچ فیصلہ کو۔ شما واسطہ من وتی جانا دیاں، شما مئے واسطہ وتی جانا دے، دے نہ دے؟ اگاں ہرچ فیصلہ کو شمارا قبول ہے؟ مولانا کا ایک اشارہ، مولانا کا ایک اشارہ۔ اگاں ما گو دھرنا جاری ہے، شما فیصلہ تیار ہے؟ ما گو انا دھرنا ختم ہے، شما تیار ہے؟ دھرنا دست کم بیتا ہوا۔ ما گو کہ نا، نی دھرنا جاری نبی، ٹائم دین، چلو، شما قبول ہے؟ باندا 5 بجا انشاءاللہ بلے کایا۔ ما گراؤنڈ ءَ بازینے، انشاءاللہ سجیں ڈیمانڈ مئے پورا اور چیزیں انشاءاللہ ما اور یہ تحریک مئے ما نہ ڈی سی دفتر ءَ شت کتگا، نہ کمشنر ءَ، نہ شکیل صاحب کہ پبلک ہیلتھ ءِ شوقیں افسر ءَ کہ ایشی کرا بھی شت نہ کتا انگا، جی ڈی اے دفتر ءَ بھی انگا شت نہ کتا، انگا ما پولیس ءِ دفتر ءَ شت نہ کتا۔ ادا چہ ما کمو آزاد بہ بیں، انشاءاللہ گڑا پدا شما گندے۔ او افسرانی ٹائم ٹیبل، ما اے ڈی سی ءَ را گو کہ افسرانی ٹائم ٹیبل اے نہ کہ مئے مردم 11 بجہ رو، گوشی افسر ادا نہ، پلاں ادا نہ۔ ٹائم ٹیبل، دفترانی موجودگی، پبلک ڈیلنگ، اے سجینا طے کنے، دفترا کار کنے، یک یک دفتر انشاءاللہ رہے، و انشاءاللہ سجے یک نظام بنائینے، شما وت گندے، شما وت فرق محسوس کنے۔ یہ چہ بعد کہ انشاءاللہ، انشاءاللہ، و دھرنا ما اے کہ وزیر اعلیٰ ڈیمانڈ پورا مبن، دوشی ما شمارا گو کہ ما وا پورے دنیا تا کہ وتی میسج، وتی پیغام کہ داتا، و پورے دنیا کہ یک جذبہ یہ پیغام کہ ما داتا، پورے دنیا اور پورے بلوچستان ما خوف ماحول کہ کشتا، 200 چیک پوسٹ ختم بیتا بلوچستان ءَ، 200۔ اور مزید کہ چیک پوسٹانی لسٹ کہ ما داتا، مزید کہ چیک پوسٹ کہ اسکولانی سر آیا، اسپتالانی سر آیا، اور انشاءاللہ اے بھی خوشخبری ہے، عید میلہ چکر بعد شما عید میلہ بھی پچ بی۔ اور وی آئی پیز بھی گپی ایگریمنٹ باندا کہ آئندہ گوادر ءَ کجام بھی وی آئی پی ات، عمران خان آرمی چیف، مئے دریا بند نہ بی۔ انہیں کہ سہ روچ دریا مئے واجہ پیداکیں۔ مزن واجہ پت غلام، صحیح گوشی۔ باندا 5 بجہ ہر یکے دا موجود نہیں بھی، آج بھی گزارش ہے، باندا 5 بجہ وتارا سر کنے۔ وزیر اعلیٰ گوں وتی پورا کابینہ ءَ کئیت اسٹیج سرا، پورا ایگریمنٹ، پورا اعلان ہمدا شمئے دیما باں، ہمدا اعلان باں، دستخط ہمدا باں، میڈیا دیما گپ کاں، آئی گپا بعد پدا ما وتی اعلانا انشاءاللہ کناں۔ قبول ہے؟ نعرہ، نعرہ، نعرہ بلوچ۔ نعرہ، نعرہ، نعرہ بلوچ۔ جب تک بلوچ تنگ رہے گا، جنگ رہے گا، جنگ رہے گا۔ جب تک بلوچستان تنگ رہے گا، جنگ رہے گا، جنگ رہے گا۔ جب تک سورج چاند رہے گا، جب تک سورج چاند رہے گا، جب تک بلوچ تنگ رہے گا۔ نعرہ تکبیر۔ نعرہ تکبیر۔ انشاءاللہ دومی گپ۔ باقی دگہ یک دھرنا یا، اچھا، معاہدہ جالا بہ لکھیں کہ اگاں وتی وعدہ یا وتی ہمے ایگریمنٹ سرا صوبائی حکومت عمل نہ کو، پلان تاریخ ءَ پدا دھرنے۔ شکر سرفراز ایران ءَ چہ اتکا، خوشخبری شما واسطہ۔ تو مئے کرا مئے ہمود شر ہے۔ انشاءاللہ دگہ یک دھرنا یا فشار بر پسنی، فشار بر پسنی کہ تباہ برباد ہے۔ انشاءاللہ عنقریب، عنقریب پسنی ءَ یک شوقیں دھرنے، فشار بر پسنی ءِ بحالی ءِ او حکومت ءَ مجبور کنگ ءِ صرف یکے پوائنٹ سرا، یکے پوائنٹ سرا فشار بر پسنی ءِ بحالی ءِ یک عظیم الشان دھرنا انشاءاللہ دئیں۔ نی دھرنا چلاں بلے نا، چون وش وش دھرنا کنا مزہ مارا آئے گے۔ دھرنا سلسلہ بلے چلاں انشاءاللہ۔ او 3 ماہ بعد ما کوئٹہ اعلان سرا قائم ہیں۔ 3 ماہ چہ بعد باندا کہ بئیگی میں مسئلہ ان سرا بئیگا ہیں۔ بھائی کوئٹہ ءِ آ اعلان موجود ایں۔ لاپتہ افراد بازیابی، ایف سی بلوچستان ءَ چہ برو، مئے دا معدنیات سرا مارا حق ءَ۔ اے چیک پوسٹانی سرا تذلیل، منشیات، نہیں، من باندا ایگریمنٹ ہے تو منشیات بھی آ، کہ منشیات ہے کہ اڈے آ۔ او اے ما اولی روچا گوشتگا کہ دھرنا، اے کہ دھرنا پارک بئے، پورے مکران کی مئے تحریک ہے، پورے مکران منشیات خلاف جہاد اعلان کنے۔ اے ما انشاءاللہ شما تیار ہے؟ ما گوادر گوشتگا ہر وارڈ کہ منشیات بہا بیگے، آنی نامہ بدیتا۔ ضلع ہر جاگہ کہ ہر کا منشیات بہا کنگے، آئی نامہ بدیتا۔ مارا ان فہرست بدے۔ و پورے مکران ہر جاگہ کہ ہر کی منشیات بہا کنگے، آئی نامہ بدے۔ اشی سرا انشاءاللہ، اشی سرا مصلحت نہ کنے، بلا چے بلائے چے بی بی۔ کہ مئے نسل ءَ، مئے مستقبل ءَ، مئے چکانا کہ تباہ کنگا ایں، اشی سرا مصلحت نبی کہ منشیات اڈا کیا چلائینگا ایں، اشی سرا شما بھی تعاون بکنے اور انشاءاللہ بلا خوف، بلا خوف مارا منشیات سرا یک بلائیں جدوجہد۔ اگاں 20,000 و 40,000 نوجوان اگر لاپتہ ایں، مات گریوگا ایں، 10 لکھ نوجوان منشیات شکار ایں۔ چکا؟ 10 لکھ۔ صرف بلوچستان ہے۔ صرف بلوچستان ہے 10 لکھ۔ 10 لکھ مات، 10 لکھ پت۔ آ پتانی، آ ماتانی حال چی ایں؟ زندہ لاش، نہ آیاں کل کت کا، نہ لوگا جاگہ دات کا، نہ زندگا نہ مرتگا۔ اگاں سیر کتگا چک زندگیا، پت زندگے، چک یتیما، پت زندگے، چک یتیما۔ مرد زندگیں، جنین جنوزامیں۔ انچوشیں، انچو نہ؟ اشی خلاف بھی انشاءاللہ بلا خوف انشاءاللہ ما شما سرا کپن بندیں، منشیات خلاف جہاد کنیں۔ ہرچی بہا کنگا ایں پریانا لوٹائینے، سمجھائینے، تبلیغ کنینے کہ خدائے واسطہ اے کارا مکنے۔ شما وتی نسلا، وتی براتاں تباہ کنگا ئے۔ بسمجھے، اگاں مئے برات ادا علاقہ مئے شر، رشتہ دار باں شر، یا رشتہ دار نہ باں شر، مئے سنگت باں شر، علاقہ مردم باں شر، غیر باں شر، اگاں نہ سمجھتا، جنگ۔ اگاں نہ سمجھتا گڑا جنگ۔ کسی گوما گڑا اگاں مئے نسل تباہ کنگے، ہرچی مئے چکا تباہ کنگے، آ مئے دوست ایں؟ بلے بند گاڑی والے، بلے ما سیاسی جماعتاں گوں بھی اپیل کناں، ہمے کدا سیاسی جماعت، ہمے کدا مذہبیاں شر یا قوم پرستاں شر، آ منشیات پروشاں وتی کارکن مہ بنائیناں۔ آ منشیات پروشاں ٹکٹ مہ دیاں ووٹ واسطہ۔ او اے ٹیم چاپ نہ جناں۔ چاپ جاگہ ہمیشہ۔ پلانیا تو چیا ٹکٹ دے گئے سر ریا؟ یہ ما بھی ایرون کار بکنے۔ من کیا گوشی مولانا تو کہ کوکار کرے تو باندا اوٹا اوشتے، اگر پیسہ لوٹی بیا ایرون کار کرے، ما ایرون کار کے نہ زانے۔ ما دمان اول روچا گرگ پہ۔ اے سیاسی جماعتانی ذمہ داری ایں۔ اوٹ لالچا، اوٹ لالچا کہ منا اوٹ رسی، پیسہ رسی، اشی لالچا وتی پورے مستقبل تباہ کا۔ انشاءاللہ مئے کہ منشیات گپ جا، اے منشیات ما و متاثر ایں۔ بلوچستان ءَ چوشیں یک لوگے نہ ایں، مولانا ءِ لوگ کنی ءَ شر، بزرگی ءِ لوگ کنی ءَ شر، انپڑی ءِ لوگ کنی ءَ شر، پروفیسر ءِ لوگ کنی ءَ شر، ہر کسی لوگ متاثر ایں، ہر کسی لوگ متاثر ایں۔ ہر لوگ متاثر ایں۔ چوشیں یک لوگے نے کہ آئی لوگ اے نشہ ءَ متاثر نہ کتا، یک لوگے نے۔ اے گڑا کسانیں مسئلہ و نہ نا۔ اشی سرا انشاءاللہ شما گندے کہ بچ کنگے، چے کنگے۔ شما، اگر شمارا ما اپیل کو کہ منشیات خلاف یکے پوائنٹ ءَ یک دھرنا بگئے، گوادر تھانہ گھیراؤ ایں، منشیات اڈے خلاف شما تیار ایں؟ شاباش۔ پسنی تھانہ گھیراؤ ایں، شما تیار ایں؟ اورماڑہ تھانہ گھیراؤ ایں، کیچ تھانہ گھیراؤ ایں۔ اے شما پیسرا بکتے منشیات جن نہ بیتا۔ ہاں؟ مچی ڈرامہ۔ اشی ڈرامہ مچی ریسٹ باندا کہ وزیر اعلیٰ یہ چہ بعد ہمائی قدم ڈرامہ شمارا پیش دارا۔ اور باندا گڑا تیاری گوما، منی شاہنواز صاحب گزارش، باندا تیاری گوما، شوقیں ڈرامہ تیاری بکنتے۔ دمبرتگے۔ مرچی ما پولیس نام نگرا، 5000 پولیس نام نگرا۔ پولیس براتا منن گو، چی مولانا تو گوشے 5000 پولیس اتکا، اے 5000 پولیس شما جنگا نہ اتکگا۔ اگر مارا آرڈر رس جنگے، ما وتی اسلحہ دور دے۔ ما پولیس وتی براتانا خراج تحسین پیش کرے، آنی جذبہ۔ اے 5000 پولیس ما براتاں، اشانی کہ جذبہ ایں، اشانی شر، اشانی اخلاص ایں۔ انشاءاللہ ما بھی وتی پر پولیس براتانی کرا ایں، آیانی ہمراہ ایں۔ دمبرتگے۔ دمبرتگے۔ دھرنا بلے چلی۔ مولانا، بارڈر ہے۔ بارڈر بھی، آؤ بھی۔ بارڈر ہے بیتگا، ٹرالر ہے بیتگا، سجے بیتگا۔ بارڈر ہے گپ بیتگا۔ نعرہ تکبیر! نعرہ تکبیر! جزاک اللہ۔ سرفراز محمد۔ ما دعا کنے وتی پولیس ء مئے ہمے کہ اتکگاں، لہتے پولیس مئے بازینے بیمار، یکے حال ہے۔ یکے گئے؟ ہاں؟ یکے گئے تو بابا تو؟ یکے گئے؟ صاحب ہی صحیح نہ۔ بازینے حال بیمار بیتگا، مئے پولیس مئے صحت واسطہ سجرانی دعا کنے۔ الحمدللہ رب العالمین۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اے اللہ مئے پولیس والا برات کہ ڈنا چہ لوٹائینتگ انت، اے اللہ شے اشکنگا لہتیں بازیں بیماری، اللہ سجنا شفا بدے، شانی مشکلاتاں دور بکن، شانی مسائلاں دور بکن، سجنا صحت بدے، صحت کامل نصیب بکن۔ یا اللہ ہمے قدر مئے دھرنا شریک سنگتانی لوگا پریشانی، یا اللہ سجنانی پریشانیاں دور بکن۔ ہرچی بیمار اسپتالانی تہا ایں، لوگانی تہا ایں، یا اللہ سجنا شفا بدے۔ یا اللہ ایک قبرستان مئے کرا مئے برات واباں، گوار واباں، سجنانی مغفرت بکن۔ صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وعلی آلہ وصحبہ اجمعین برحمتک یا ارحم۔ آمین ثم آمین۔ ماسٹر حق نواز صاحب ملیرا چیا کہتے ہیں، لب آتی ہے دعا بن کے تمنا، انشاءاللہ کمالان طرز جنتے۔ گپ کنگا فرمائے سرفراز، دگہ وڑیں گپ جان کمو، دگہ وڑیں۔ تو سمجھے نا، سرفراز ہم گپ فرمائے۔ سرفراز شفی سامانے نہیں۔ دھرنایا سلام، بلوچ ورنایا سلام، شمے جذبہ یا سلام۔ یک ہبرے ما گوشاں کہ بیگاہ ما یک فنکارے مردمی ہم۔ دین میں داڑھی ہے، داڑھی میں دین نہیں ہے۔ ریشاں گندے تو ایماندارے، باز زبردستیں آفیسرے، باز زبردستیں انسانے، اے بولا ہچبر مہ ورے۔ پرچا کہ دین توکا ریشا، ریش توکا دین نے۔ چو بیتوں نہ سکھوں دیندار تماشا۔ ما اللہ حاضر ناظر گوشاں کہ اے ہبرا مولا جان کنگیں۔ شما سجیں چاپ جنگے، بلے ہمے چاپانی سرا، ہمے قولانی سرا، بلوچ قولانی پدا وتی سرا دینتے شما بدارے۔ بارو ملا اگر واجہ نی من شمارا گوشاں کہ باندا 5 بجا درست تیار بے۔ ما دوبارہ انشاءاللہ کائیں شمارا بیک پیش کناں۔ اللہ گواہیں باز عزت کناں۔ من شمارا اور قسم اللہ پاک ہے، اجازت کناں۔ پنجابی سے شما درو اللہ میارے، منتوار شما لائکانی، شما شیئرانی، شما ہر وقت من گوما ہمراہداری کنگا ہے۔ ما ہمینچو منتاں شما بگرا کم منی واسطہ۔ یقین کرو، یہ تو ایک ملک ہے، ایک تو صوبہ ہے۔ آپ گھر کی مثال لے لو، آپ بھائیوں کی مثال لے لو۔ اگر والد ایک بھائی کو گلے سے لگائے، دوسرے کو نہ پوچھے، اس کا خیال نہ رکھے تو وہ بھائی کی بھاگی بن جاتا ہے اور والد کو یہ تو حکمران ہے۔ میں نے مولانا کمال خان کو سنا، بچپن میں سمجھ میں نہیں آیا، بزرگوں نے سمجھایا، تاریخی اشعار ہیں۔ اللہ پاک گواہ، اس کی بہت عزت کرتا ہوں۔ اور یاد رکھنا بیٹا، مذاق کرنا اور ہے، مذاق اڑانا اور ہے۔ دومی سر چلو لائیو چلا۔ میں مذاق، میرے ہنسنا آتا ہے مجھے، مجھ سے غم کی بات نہیں ہوتی۔ ہنسنا آتا ہے مجھے، مجھ سے غم کی بات نہیں ہوتی۔ میری باتوں میں مذاق سہی، مگر میری ہر بات مذاق شما کہ گوشے، ما شما چہ مجبور ہاں۔ واجہ مولا کمالان کہ ما اتاں کم کے نقل کو یقین بسمجھے، اللہ مہربان پاک نگاہ ہیں۔ ما کسی بھی فنکارے یا کسی بھی قومے اگر آئی خدا نہ خواستہ بے عزت کنگ لوٹاں یا حقیر سمجھاں تو حق نواز بلوچ سجنا چہ وت حقیریں۔ سرفراز، سرفراز۔ سجنا چہ من وت حقیراں۔ شما زور منا امیر ہے۔ پرچے امیر ہے کہ شمئے اخلاق بلندیں، شمئے زبان بلندیں، شمئے ہمیں جذبہ بلندیں، شمئے جذبہ ہمیں زانت۔ کمالا میں نقلہ کنا۔ پرچے کہ مہدی حسن مشہور فنکار ہے، ما عزت کنانی۔ مئے دشمنی گوں ایشاں پاکستان ءَ قسم خدا ءَ نہ۔ مئے دشمنی ہمائیں گوں ہستیں کہ ہمیں پاکستانی مارا نہ سمجھاں۔ مارا نہ سمجھاں کہ پاکستانی ہیں۔ بلوچ ہما سرزمین۔